سائين جي ايم سيد رهبر آ. سائين جي ايم سيد رهبر آ. آئون. نالي جاويد علي. جنهن کي. جنهن کي. جيئي سنڌ قومي محاذ. جيئي سنڌ قومي محاذ. شهيد بشير خان جو مرڪزي. شهيد بشير خان جو مرڪزي. جوائنٽ سيڪريٽري. آهي. مادر وطن. مادر وطن. سنڌو ديش جي پوتر مٽي. سنڌو ديش جي پوتر مٽي. شهيدن جي مقدس رت. شهيدن جي مقدس رت. ۽ رهبر سنڌ سائين جي ايم سيد جي فڪر. رهبر سنڌ سائين جي ايم سيد جي فڪر. جو قسم کڻي وچن ٿو ڪريان. جو قسم کڻي وچن ٿو ڪريان. ته جيئي سنڌ قومي محاذ. ته جيئي سنڌ قومي محاذ. شهيد بشير خان جي. شهيد بشير خان جي. آئين ۽ منشور جو پابند رهندس. آئين ۽ منشور جو پابند رهندس. ۽ ٻين ميمبرن کي به. ۽ ٻين ميمبرن کي به. ان تي عمل ڪرائڻ جي. ان تي عمل ڪرائڻ جي. ايمانداريء سان ڪوشش ڪندس. ايمانداريء سان ڪوشش ڪندس. پنهنجي ذاتي مفادن. پنهنجي ذاتي مفادن. ۽ مقصدن کان. مقصدن کان. تنظيم جي مفادن کي. تنظيم جي مفادن کي. مٿانهون. مٿانهون. ۽ مقدس سمجهندس. ۽ مقدس سمجهندس. تنظيم جي ميمبرن درميان. تنظيم جي ميمبرن درميان. انصاف سان فيصلو ڪندس. انصاف سان فيصلو ڪندس. ۽ پاڻ کي. ۽ پاڻ کي. هر قسم جي. هر قسم جي. جاني ۽ مالي. جاني ۽ مالي. قرباني ڏيڻ لاء. قرباني ڏيڻ لاء. هر وقت تيار رکندس. هر وقت تيار رکندس. جيئي سنڌو ديش. جيئي سنڌو ديش. جيئي سائين جي ايم سيد. جيئي شهيد سنڌو ديش محترم بشير خان. سڀني دوستن کي مبارڪ سنڌو ديش. سنڌو ديش. تنهنجو رهبر منهنجو رهبر.